algebracourse.com. هر یک علم خودش در خودش اساسگذاری دارد. چی ادبیات باشد، چی زبان باشد، چی تاریخ باشد، چی ریاضی باشد و چی دیگر فن، یعنی دلخواه فن. و امروز ما درباره علم الجبر گپ میزنیم و مخصوصا درباره محمد موسی الخوارزمی که مشهور است با الجبر یعنی الگوریتم. الگوریتم کلمه لاتینی می باشد که در طرف اروپا با اسم الگوریتم مشهور است و استفاده می رسد. از کتاب المقابله و الجبر یعنی حساب درباره الگبرا. خب الان ما درباره شخصیت محمد خوارزمی و کارهای علمی او در تاریخ و چگونه او استفاده برد در این باره صحبت میکنیم و به سمت شما میرسانیم. السلام علیکم دوستان عزیزانی هواداران برنامه زینه و زینه و علم و دانش. خب توجه میکنیم. الگبرا همچون قسم ترکیبی علمی حساب اریتمتیکا مدت طولانی با وی یکجای انکشاف یافت. در دایره علمی حساب هنوز 4000 سال پیش بابلی ها، مصری ها، بعدتر یونانی ها، خیتای ها و هندوهای قدیم اشاره های علاهیده استفاده برده مسئله های گوناگون را حل می نمودند. مخصوصا در آسیای میانه و هندوستان عصر میانگی تخمینا عصرهای 9-11 این فن قدیمه خیلی پیش رفت و با کشفیات های نوین غنی گشت. خوارزمی نخستین شخصی بود که با فن الگبرا اساس گذاشت. الگبرای خوارزمی در دوام عصرهای 11-16 در ترجمه لاتینیش مورد آموزش اروپاییان قرار گرفته برای در غرب ترقی یافتن این فن باستانی زمینه گذاشت. تا عصر 15 همه بزرگی ها، عمل ها با آنها، احوال و جواب های مسئله ها تنها با عباره ها افاده می یافتند. بنابر همین ماتماتیکای تا آن دوره موجوده را ماتماتیکای ریتوریکی یا عباروی می نامیدند. افاده های عددی، افاده های حرفی و علامت ها و اشاره های آهسته در علم جای استواری را صاحب شدند. در نیمه دوم عصر 15 در ایتالیا، آلمان و ممالک دیگر اروپا بعضی علامت های الگبروی قبول شدند. با استفاده از حرف ها اساس گذاشته بودند. مثلا در آخر عصر 15 عالم فرانسوی فرانسوا ویت سالهای 1540-1603 نه تنها برای افاده نامعلوم بلکه برای نوشتن عدد دلخواه نیز حرفهای الفبای لاتینی را استفاده برده با کشف افاده ها و فرموله ها اساس گذاشت. رفته در عصر 18 در ماتماتیکا علاقه بزرگی های گوناگون را با حرف های گوناگون افاده کردگی می شدند. من بعد با حرف ها نیز همه علامت های حساب اجرا می شدند که برای عددها جای داشتند. به صفت علامت ضرب استفاده شدن نقطه نیز از همین دوره آغاز گردیده است. برای افاده عمل تقسیم اساساً در آسیای میانه علامت طرح استفاده می شد. هم علامت ضرب و هم علامت تقسیم در شکل دو نقطه در آخر عصر 17 از طرف ماتماتیک آلمانی لایبنیتز قبول شده اند. در ابتدای عصر 17 علامت های برابری و قوس ها داخل گردیده اند. قوس‌های نیم دوره را ماتماتیک ایتالیایی تارتالیا، قوس‌های کوادراتی را هموطن او بومبلی و قوس‌های فیگوروی را ویت پیشنهاد نمودند. از سال 1637 سر کرده از طرف ماتماتیک آلمانی دکارت نامعلوم با یکی از حرف‌های آخر الفبای لاتینی و عددهای داخل شده با یکی از حرف‌های اول همین الفبا اشاره شدن گرفت. همین طور دکارت اولین شده به رمزهای الگبروی شکل معاصر را داده است. علامت‌های کلان و خرد سال 1631 از طرف گاریوت علامت برابری بار نخست از طرف رکورد قبول شدند. اشارت عمل طرح نیز در آخر عصر 15 از طرف ماتماتیک‌های آلمانی
пешниҳод шудааст. аломатҳо бо дараҷаҳо ва аз ин ҷо бо бисёр аъзогиҳо ҳанӯз аз замонҳои хеле қадим маълум буданд. танҳо камбудӣ дар он аст ки ин амалҳо на бо ишораҳои ҳарфӣ балки бо ибораҳо ифода ёфтанд ки барои истифода ноқулай ҳисоб меёбанд. аз ибтидои асри 17 сар карда амалҳо бо дараҷаҳо ва якаъзогиҳо ҳамон тавре ки мо ҳоло ба онҳо одат кардаем дар аврупо паҳн гаштан гирифтанд. аз ин ҷо имкони зарби якаъзогӣ бо якаъзогӣ, якаъзогӣ бо бисёраъзогӣ ва сипас бисёраъзогӣ бо бисёраъзогӣ ба миён омад. ба ибораи дигар алгебра оҳиста оҳиста шакли ҷиддиву пай дар пайро соҳиб гашт. тақрибан дар охирҳои асри 17 ва ибтидои асри 18 ба ҳамон мундариҷае соҳиб гашт ки мо ҳоло онро дар мактабҳо меомӯзем. дар барқароршавӣ ва устувории алгебра ҳамчунин шохаи мустақили математика олимони бисёр мамлакатҳо хусусан осиёи миёна саҳм гузоранд. агар поягузори алгебра ҳамчун илм олими бузург муҳаммад хоразмӣ ҳисоб ёбад, файласуф ва математику ситорашиноси дигари форсу тоҷик умари хайём пас аз 3 асри ҳаёти ӯ ин илми бостониро қуввату илҳоми тоза бахшид. дар инкишофи алгебра ҳиссаи олимони италиёвии асри 16 тарталия ва кардано, олими бузурги олмонӣ декарт, олими фаронсавӣ франсуа виет низ калон аст. вале ҳеҷ ягон фан алалхусус математика ки аз эҳтиёҷоти зарурии инсон пайдо шуда дар корҳои сохтмонӣ, баҳрӣ, ҳатто парвозҳои кайҳонӣ ҳамчун ёрдамчии беминнат хизмат мекунад, сукут накарда ҳамеша роҳ ба тараққиёт аст. инкишоф